Tu şertan ez eşin te gelek gelek asabî kim. Tu neş. Wa. Ez sahirim. Neşi. Biraz sihirê dikim. Neşi. Şertanê? Şertanê sana çi? Tamam. كذا بس ما صار كده انا من اجي معاكم حدش الصاحب عشان كده السحر Tu neşi. ما كده متناشي وشربت عصبي Ne? Çubuk asabî. كنا بدي ياخذ قيمه ده بيجي بيجي ولا بيجي بسيكي ولا بيجي ولا بيجي ولا بيجي Çi çi çena. بيجي ولا Ne? Wala. السحرة بيجي ولا سيجي ولا بيجي ولا Wala wala.